سلام كما حديركم تحت حديركم أنا እግዚአብሔር ይመስገን ሰላም حدير له ንሳትኩም ከአምታ أنا سلام ዝሓደርኩ ሰላም حديركم ትኮኑ ተስፋ ገብር ነጥብ ዕድሜና ሓንቲ መዓልቲ ልወስኻ እግዚአብሔር ኣምላኽካ ክብርን ምስጋናን ኣምልኾን ስግደትን ይኹን እማ አንተ እዚያ መጽእ ዘለኹ ቃልካ ኣብ ዮሐንስ 17 ቁጥር 3 ኢየሱስ ክርስቶስ ናብ እግዚአብሔር አቦ ዝጸልዩ ጸሎት እዩ ስለና ዝጸልዩ ጸሎት ይኻኒ እንታይ ትብል ቁጥር 3 ኣምላኽ ሓቂ ንስኻ በይንኻ ምዃንካ ነቲ ዝለኣኽካዮ ኢየሱስ ክርስቶስ ክፈልጡ ናይ ዘለዓለም ሕይወት እዚኣ ኣምላኽ ሓቂ ንስኻ በይንኻ ምዃንካ ነቲ ዝለኣኽካዮ ኢየሱስ ክርስቶስ ክፈልጡ ናይ ዘለዓለም ሕይወት እዚኣ እንጂ ኢየሱስ ክርስቶስ ንዓና ኣብ ምድሪ እንደለና ንክርስቶስ ዘይፈለጥናዮ ዝጸለናዮ ጸሎት እዩ ኣምላኽ ሓቂ እግዚአብሔር ጥራይ ምዃኑ فلينا نسعبه نتم ليسعكم أزلهم تنسينا من الزهاني لا من لسنا نسعبنا هنكيد نتم ليسعكم مخاني يسوع كريستوس رأينا بتر العالم يوتحكم كأن هذا العالم يوت كهبكم زخال أو يسوع كريستوس أمانة رأي خاني ليه وقت كنبر زخال هذا العالم كنبر زخال بزنا كر زخاني نفسهم حسب لا بركات عبزي بزح ربيحكم نفسكم تطاقم تكعبسلكم هذا العالم هيوت جن ولا حد سمسيول كأتو زدلي سوي يلن بجكا نابتي هذا العالم هيوتن حقا أنا براكت نبر زدلي سب مالت هيوت ولسب كابز حليفها تقتل سلازخونت ناي هيوت انجران يكا ناي هيوت نابت هذا العالم هيوت زبزح كأي يسوع كريستوس سلازخونة إذا أخذ فلتوا بيسوع كريستوس سمع دمكم اللهم تباركوا أبتأتوا توزوا أطمتوا أو كل خاء سلام أملاخ يبزح لكم نسكم سلام زولكم وزبلك سلام يكون الله تبارك